مار جيئري سڀ کي مولا، ماڻهن کان ڇو ڊڄو. مار پويس. وي ته خود نه. اري ڪاڏي ٿو وڃ من، ڪاڏي مري مار پوئي. وڃ من، وڃ من. ها دا، ها دا، حڪم ڪر. اچي وڃ جمن، اڄ هل ته پلاند وٺي اچون سيٺ کان. هن ڏاڍو رهه ڪيو آ اسان کي. توکي به اچڙايو پر مون کي ڪتن کان ڪل پٿرايو اٿئي. اچ ته هن کان پلاند وٺون ٿا. اهو وڃئي ٿو سو به اڪيلو ٿو وڃي. وڃئي ٿو سامهون هيو. هل ته هلون، سٽڪو ڏئي چون ته اچ اڄ هن. اري جمن مار پوئي، هل هل ته هلون، اڄ هن کي سبق سيکارڻو آ. مار جيئري سڀ کي مولا، ماڻهن کان ڇو ڊڄو ڀلا. اڄ هن کي اهڙو سبق سيکارڻو آ جمن، ياد ڪري تون هيڏو ڦر، مان هيڏو ٿو اچان، تون هيڏو پويون ڦريس. اڄ هن کي اهڙو. ها ادا، مان هيڏو ڦران ٿو، تون ايڏو ڦر، صحيح آ. مار پئيس ڪتو، هتي نڀاڳو ڪتو ڪانگ ٿو هتي جاڏي ڪاڏي لڳي ٿو، هن جو هٿيار ئي اهو آ. بابا مون کي ته موٽڻو پوندو. اڄ مڙي پريون ڦر، مان اچان ٿو، پريون ڦر. ادا خودن پريون بيٺو آهي ته مان ٿو وڃانس. هاڻي ڦري آيو ته مان ٻاهران مار پويس. به گرم ٿي ويو، هاڻي هلڻ کپي مون کي. خبردار! اڙي اڄ سيٺ توسان سڀ پلاند ٿيندا. او ادا خودن ڀڄيا ڀڄيا. ادا خودن، او ادا خودن، اري ڪاڏي ٿو وڃين؟ توکي ان ڏينهن واري مار ۾ مزو نه آيو، توکي وري جن بچايو هوندو ٻٻر. بس ٺاهه ٿا ڪيون، دلي ڪانه هلندا، ٻڏيو ڏيو ڪو ڏينهن معاف ڪر. او ادا خودن. بس اڄ چيائين ٿو کڻي مان ٺاهه ڪيان ٿو، پر اڄ کان پوء جي ٻيهر هتي ڏسڻ ۾ آئين نه ته پوء ڳڀا وڳندو. خودن تواري کي به اهڙو ڪٽيندومانء، تون خودن کي سڏ ٿو ڪرين، ان جي لاء سڌري وڃ، سٺو انهيء ۾ ٿئي. صبح اچجانء ٺاهه تي، صحيح آ؟ هن خودن کي ڪتا ٿو بچايان، مڙس ماڻهو آ، سڌو ٿي وڙ. خودن اسان جو خوني ماڻهو. وري ڇا ٿو چئين ري؟ نه نه نه، ڳالهه ٿو ڪيان مان، ڳالهه ٿو ڪيان. بس فيصلو آ تو سان، صبح دل کارائي ڏي. چلو ٺيڪ آ، صحيح آ، فيصلو. ٺيڪ آ.